چٹے رنگ دے وے کھیس ہوندے، چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ کرونا وائرس، ایئرپورٹ وغیرہ بند ہوئی گئے سے، تے ساڑے اتھے ہی بھائی اک کھیری نے سے، انہاں سپیشلی اتھے ایئرپورٹ بنایا ہے۔ تے اک طیارہ انہاں شو کیتا ہے۔ باقی آہستہ آہستہ۔ ہاں، اے پی آئی اے نی اتھے انہاں کمپنی لائی ہوئی ہے، پتہ نہیں جہاز وی پی آئی اے لینا ہے۔ ہاں، پر پی آئی اے لکھیا میں تکیا ہے۔ ہاں، تو تساں جانا ہوئے ڈڈیال تے ڈڈیال جی سروس مہیا کرنے۔ کونی، ساڑے موٹر سائیکل ہی، اساں جہازاں اس میں پیسے کونی ہے۔ یہ گل ہے۔ تے راشد صاحب، وہ ساڑا کیڈا لوک سا، کراچی نی بریانی، پشاور نا چپلی کباب، ملتان نا سوہن حلوہ، تے ڈڈیال نیاں کوٹھیاں، بابا جی ڈڈیال۔ بابا جی ڈڈیال۔ تے ہن آساں بابا جی پی آئی اے جہاز تکو کوٹھیاں پر۔ کچھ ساڈیاں وی مجبوریاں نے، اسی ہاں پردیسی لوک وے، اسی ہاں پردیسی لوک وے، اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او۔ او کونا ٹٹیا وے ونگ نالوں، اک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ اک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ اساں دور وطن توں ہو گئے آں، او کر یاد وطن کوں رو پئے آں۔ تقدیر لکھیندی عرشاں تے، ساڈے لیکھ چ لکھیاں دوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او۔ کوئی ساوی وے سرمایہ، اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر مایا۔ اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر مایا۔ جی ماڑے دوستو، امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ دوستو، اج اساں موجود ہاں سرتھلا نے مقام پر۔ اج اساں چیک کراساں سرتھلا گاؤں نا ڈرون ویو، جس کی مختلف ڈھوکاں ہیاں، جس کی ڈھوک مہیاں، چک بوپا، تروٹی دربار اور کھیری جیڑی آ، او بک اک گراں آ، اس طرح اساں چیک کراساں ڈرون پر۔ اس دی جیڑی ڈھوک ہے، او ڈھوک کھیری نی جیڑی آ، او کھیری رجگان ہے۔ تے اس تو بعد اساں چیک کراساں پی آئی اے نا جہاز وی، جیڑا اتھا کسا کوٹھی پر نصب ہے، اس طرح وی ڈرون ویو چیک کراساں۔ جلے اساں سرتھلا گاؤں نا ڈرون ویو چیک کرانے آں۔ چٹے رنگ دے وے کھیس ہوندے، چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او رب سچے لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ اسی شوق توں سجنا وچھڑے نہیں، کچھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی ہاں پردیسی لوک وے، اسی ہاں پردیسی لوک وے، اساں وچ پردیساں دے۔ او کونا ٹٹیا وے ونگ نالوں، ہک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ ہک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ اساں دور وطن توں ہو گئے آں، او کر یاد وطن کوں رو پئے آں۔ تقدیر لکھیندی عرشاں تے، ساڈے لیکھ چ لکھیاں دوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ کوئی ساوی وے سرمایہ، اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر مایا۔ اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر مایا۔ او ساڈی یار جوانی رل گئی آ، او ساکوں اپنی ہوش وی بھل گئی آ۔ ساڈے سجناں اتھروں رکدے نہیں، جدوں چیتے آندیاں چوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ چٹے رنگ دے وے کھیس ہوندے، چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او رب سچے لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ اسی شوق توں سجناں وچھڑے نہیں، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی ہاں پردیسی لوک وے، اسی ہاں پردیسی لوک وے، اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او کونا ٹٹیا وے ونگ نالوں، ہک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں، ہک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔